السلام علیکم، میں ہاں لالہ نواز تے تساں میݙا چینل ݙیہدے پئے وے یوٹیوب اعوان منڈا 1۔ تاں اڄ دا کوئی ولاگ نہیں، اڄ دوستاں کولوں ہک ڳالھ شیئر کرݨی ہئی، اساں کہ دوستاں نالوں ڳالھ شیئر کر گھنوں۔ تاں اقرار الحسن کوں ہر بندہ ڄاݨدا ہے، تساں وی دوست وی ڄاݨدے ہوسو۔ تاں اے are Y دا نمائندہ ہے، پاکستان دا شان ہے، پاکستان دی جان ہے، اسٹار ہے۔ تاں ہر مشکل کم دے وچ او اپݨی جان تے کھیݙ کے پہنچ ویندا ہے تے ہر ظلم تھیوݨ تے او رکیندا ہے۔ تاں اوندے نال ظلم کیتا ڳیا ہے، اوکوں کٹا مارا ڳیا ہے۔ تاں تساں دوستاں نے ݙٹھا وی ہوسی سوشل میڈیا تے کافی۔ تے تساں سارے دوست اوندے واسطے دعا کرو کہ اوکوں اللہ جلدی جلدی صحت وی ݙیوے تے اوکوں اپݨا انصاف وی ملے، جیڑھا اوندے نال ظلم تھیا ہے اوکوں انصاف ملے۔ تاں اڄ دی ویڈیو بݨاوݨ دا مقصد ساݙا ایہو ہئی۔ تاں اساں گھندے ہیں تہاݙے کول اجازت، نویں ویڈیو چ ملسوں تساں دوستاں کوں۔ اللہ حافظ۔